بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش انگو تالان انت کلکشان، کلکشان رنگ ءِ توکا۔ مرچی بزاں اداروکی وہدے ہما گوں شما ساڑی انت و من قدیر واحد و ناکو واٹس اپ دشتی شمارا دروت و گلیں نماسگاں، بلے چو کہ دیوان گچینی۔ گچینی۔ کلکشان صبح 9 بجا۔ اوہو، کہ پروگرام انت کہ رد و بدل بوتا اور ماتی گلیں گوشداروکاں بگوشیں کہ اے گچین ءِ توکا مرچی مئے بہر انت، بزاں ناکو واٹس اپ دشتی اور اے دیوان ءَ پہ شما پیش کنت، شنگ و تالان کنت، بزاں مئے کارمستر جلیل احمد بلوچ انت۔ موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچی جاوید صالح بلوچ ءَ گوما ہمراہداری ہم کنگا انت۔ مئے کیپٹن تئی کمک ءَ جاوید صالح کنگے۔ تئی ءَ گڑا۔ مننگا نذیر حسین۔ نذیر حسین۔ دوئیں ساڑی انت گوں ہمراہ مئے انجینئرنگ انچارج نصرت اللہ بلوچ، محمد اکرم بلوچ، محمد سید بلوچ، پذیر کریم نودزی کہ مئے یک سرجمیں ٹیم بی کہ آہانی ہما وقت جہد انت کہ وتی پروگراماں، مئے پروگرامانا، وتی جندے پروگرامانا، شمئے پروگرامانا، شمئے گوشانی ندر بکنتے۔ اور شرمندہ ما شمارا حال بدیں کہ مروچی جنوری ءِ ماہ ءِ 31 تاریخ انت، 2021 ءِ سال انت۔ راستیں گپے منچو۔ جی۔ کسا اعتراض نہیں۔ کسا اعتراض نہیں۔ ما جہد کنیں کہ مرچی مئے دیوان چو دگہ ڈولا ما ترتیب داتا کہ اور جو دیوان دیمترا ہم نیم کلاکے بہ بیت اور گچین مراگش کسے یک کلاکے گن تو آئی توکا ہم ما وتی نوکیں نوکیں پروگرام آراں کاراں تو آ کسے بندات گوشوا مئے دیوان بھی پدا آئی چی منی دیوان میں چکا نیم گھنٹہ ہے گی۔ ناکو تو تئی سرا ظلم نہ بوتا؟ منی سرا من چو ہچ ظلم نہ بیتا۔ یعنی تو وش ئے؟ ما وشا۔ یعنی تو گپا دم برتا؟ منا گپا دم نہ برتا۔ ہاں۔ من نماسگانی دلا شتگاں۔ نماسگانی دلا شتگاں۔ پرچا کہ ما آ روچا کہ نیایا، یکی جستم نکا کہ ناکو چیا، ناکو تو چون ئے، کجا بیتگے؟ ہاں، یعنی تئی جست نہ بوتا۔ اے گوشدارو کوئی مطلبی ہے نا، مطلبی ہے، جلیل جان ٹیلیفون کتگے۔ تئی دیما تئی، منی دیما منی۔ منی دیما تئی، تئی دیما منی۔ تئی منی دیما منی۔ منی دیما منی۔ ہاں۔ تئی دیما منی۔ ای وڑ نہ، ناکو تو گڑبڑ کنگے۔ خیر، بل ناکو شیا۔ گوشداروک مئے جوانیں گوشداروک اور آ کسے ہر وہد ہمارا گوشدارا مئے گوشداروک۔ بچا ما ہما ہر کسی کہ من انی میسج کنگے۔ ایشانی دیم شمبے وانے۔ دیم شمبے وانے۔ عرفان ناز چہ دور چہ پنجگور مارا یاد کنگا، کم کی اسپیڈ تیز کن۔ بالکل، بالکل۔ گڑا اور، اور، اور جس، جس شارٹ کٹ مچ کو ٹائم کم ہے۔ جی، عرفان ناز چہ پنجگور مارا یاد کنگا، ایشی ناکو کہ آ ہمیں ہر کے ترا صدر اوباما داتا، گڑا تو ہرا سوار بوتگے او چہ امریکہ اتکگے، اگاں نہ پاکستان یا کہ ہر جہاز سرا کتگ آورتا۔ من چو ما ہر گاڑی کتا آورتا۔ خدا تا بستا۔ ناداللہ گوشی، ناکو منا براتے ہستیں کہ آئی عمر 12 سال انت، بلے انگت ءَ لنکک ءَ دپا کنت، میچیت تی سوجی بدے۔ من چو ایشی دستا بزیرے، سادے یا ربڑے بندے گورے دیے۔ وہ لنکک ءَ دپا نکن۔ برو دیما۔ ٹھیک ہے۔ بانک بانی مارا جست کرگا ہے، گوشی کہ ناکو مارا پسے ہستیں کہ مئے پس کاہ سیر انت، بلے شیر انگت ءَ یرمان نے، سوجی بدے کہ چون شیر مان من چوش ما چوکنش ما پسا کاہ موارینے۔ جی۔ پسا شیر بوارینے۔ پسا شیر بوارینے۔ ٹھیک ہے۔ بلے مچی چمنا چہ مارا یاد کرے محمد جان ساکن۔ گوشے کہ قدیر جان ناکو ءَ بگوش کہ تو جمعہ اتکگے مچی چمنا، بلے منی مہمان بوتگے، تو منی ہر برتگ گوں مہربانی بکن، منی ہرا بیار۔ من چو البتہ تو منا ہر نہ داتا۔ جی۔ تو منا پیشی داتا، تی پیشی ہم را دیا پریشان مبی۔ جی، ٹھیک ہے۔ اچھا، مارا یاد کرگے عالم چتراتی زامران اچے گوشگائیں کہ ناکو منا پیشی نام نبی، منا سوجی بدے۔ پیشی نام نبی؟ آہا۔ ترا کہ من چو پیشی نام نبی، تو گلو بدار۔ ٹھیک ہے۔ بہمن تربت چہ مارا یاد کرگے طارق دشتی۔ گوشے کہ ناکو من ہر وہد کہ ہما شعر کہ بنداں، گڑا منا وتی ہما شعر دوست نہ باں، منا سوجے بدے۔ من چو ترا وتی شعر کہ دوست نہ باں، تو کہ شعراں بند ئے۔ جی، جی۔ اشاں زیر تائید کا گورا کنے۔ ٹھیک ہے۔ پلے پیروتگا جی ولی دشتی مارا یاد کرے۔ اشی ناکو جان تو گوں قدیر جانا ہست باتے۔ او ناکو منا 5 لکھ کلدار ہستے، من لوٹاں کہ من اے پنچیں لکانی سرا کاروبار بکناں۔ ناکو تو نوں منا شریں سوجے بدے کاروبار۔ من چو اے 5 لکھ، 5 لکھ کلدار۔ جی۔ چہ دو نیم منا بدے۔ دو نیم۔ مان قدیر بارے کنے۔ دو نیم منا بدے گڑا نا۔ 2 لکھ نیم نا۔ آہا۔ من تو پدا بارے اے نہ منا، اے 2 لکھ چہ کمتر منا بہر نہ بی۔ تئی یا بزی 2 لکھ نیم نہ بدے ناکو قدیر۔ زندہ باد۔ آ 2 لکھ نیم نہ تو بزی کاروبار بکا۔ آہو۔ کاشکیں مائی بزی پچے روگن نگن تلا دیے۔ اچھا، لوگ پہ لوگ رول اش بکا، رول۔ رول کنے۔ کاشکی رول۔ کاشکا۔ ٹھیک ہے۔ دشتا چی مارا یاد کنگا ہے، روزان دشتی۔ گوشی ناکو منا بلوکی ہستیں، اللہ ترا بلوکا بدیا تو باست بہ بات۔ گوشیں کہ ہستیں کہ سک کر انت، سوچی بدے بلوکا شما نہیں۔ من چو تی بلوک کر رے، بلوک دوئیں گوشا موٹر سائیکل سلنسر مان کنے۔ پتہ شپی چیزی کنگی بھی بے سلنسر تو کبو بلو۔ بٹوری، ہوا عشقوں۔ ٹھیک ہے۔ بلے گورا چہ مارا یاد کرگے شیرین بلوچ دشتی۔ گوشے کہ ناکو من وتی ہما گوش سپتگاں اور منی گوش ریشاں سک درد کناں۔ نو سوجے منا بدے۔ من چو تو وتی گوشا جی۔ پائی سرک بزیر، نیم سر مرگی شیر۔ ایشا اور کا۔ ایشا اور کا گوشا۔ تو برو چو دیما۔ نہ، مرگ شیر مان نہ، غلط ہے۔ دشتا چہ مارا یاد کنے کلثوم دشتی۔ گوشیں کہ ناکو تو وتی ایران قصہ بیار گو۔ بچو ایران قصہ باز ہے۔ بلے۔ یک رندے میں ایران اشتم من گجرا گئے۔ گوشی سواد دارے نا۔ من کو پیسرا منی سواس بیتگا۔ اچھا۔ بلے مرچا بوٹ پادا۔ اچھا۔ بزاں من کو تو ونتا نہ ونتا۔ ہاں، ہاں۔ بس سواد دارے نہ دارے۔ من کو پیسرا منی بوٹ بیتگا۔ پیسرا سواس بیتگا، بلے مرچا بوٹا۔ واہ، زبردست۔ شادی کور اچھی، شادی کور تپنگی ہلا کو تپنگی؟ ای تمپگی۔ تمپگی، مگو تپنگی، سر تو تپنگی پرچہ؟ ای مارا یاد کنگی بس۔ اچھا، یاد کنگا، جی۔ مارا دیم تو یاد کنگا، وجدی بلا چے اسلم دوست، کلگ سہرانی چے سہراب بلوچ، و گوشیں کہ ناکو تئی دیوان مارا ایشاں میں دیوان دوست کتا۔ ایشاں دوست کتا، ایشانی لک منوار۔ اچھا، رگت وڈ بازار چے دشت، رگت وڈ بازار چے کوثر کریم دشتی گوشیں کہ ناکو میں بازار واٹر سپلائی ہستیں کہ ایشی ء مشین بزاں کہ انجن ہپتگی بیت کہ شر انت، ہپتگی ہراب انت۔ نو ناکو نو مارا سوجے بدے کہ اے انجن ء چون بکنے ما؟ من چو انی سولار اتکا، سولار بجنے۔ سولر بلے آہو انجنی۔ سولر انجنی نہیں نا، اشی انجن خراب ہے۔ بلے سولر روز سرا کشی دگہ خرابی آئی تو کڈا بھی۔ نہ، نہ۔ اگر دگہ وڑی بکنا وڑا۔ ترا تنکائی بھی تو چات تو کبرا پا کش بیار۔ تانبا۔ ما من باز گریں، 1.5 کروڑ گریں تنخواہ۔ ترا دیا مرچو۔ دیا نا۔ بل نگور، بل نگور اچے۔ بلنگور یا بل نگور یا بل نگور اچے۔ مارا یاد کنے نائلہ دشتی۔ گوشی کہ ناکو تئی دیوان سک وش انت۔ اور سری کلگا چے ہانی ہم گوشگیں دیوان باز وش انت۔ میں نائلہ گوہار و میں ہانی گوہار شمے لک منوار۔ اور جتانی بازار بل نگورا چے مارا یاد کنے نثار میجر جتوئی، حافظ ساجد جتوئی گوشن ناکو ترا بلوچی تامرانی توکا گیشتر کجام تامر دوست بی؟ بزاں فلم۔ من چو منا بلوچی درائیں فلم دوست با۔ جی۔ سجیں فلم، ہرچی کہ بلوچی فلم ہے۔ ترا دوست بی؟ انا کو دوست۔ یعنی نادوستے نیست؟ نادوستے نہیں۔ تو بر یک ڈائیلاگ بگو فلم ہے۔ کجا فلم ہے؟ ہمائی کہ ترا دوست بی۔ بچو، ما وہ فلم کم چارتا۔ شوکوئی دماغاں کرنٹ مدے۔ منا چو ڈائیلاگ بچو زیادہ یاد نہیں۔ یاد نہیں۔ بلے یکے من یاد ہے۔ ہمیں یکے نہ بو۔ بلے این جنینی گٹی کنگ لوٹی۔ نہ جنینی ما کنے بلے گڑا۔ بلے۔ آؤ نا۔ کار خراب بنا۔ بالاچ فلم ہے۔ ہاں، بلے گڑا جی۔ ہاں، کجا برے؟ بالاچ فلم ہے نا۔ نذیرانی، نذیرانی ہنچو نہیں، نہیں، یہ نہیں۔ انگت دگرے۔ کجا میں؟ ہمیں گوشی کہ سکینہ و زلیخا و پلانی۔ ہمیں دیش کتا۔ بل، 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 بس بل، سکینہ زین بل۔ بل نگورا چے مارا یاد کریں کپ کپارا چے سبا دشتی۔ سبا دشتی گوشیں کہ ناکو تئی دیوان مارا سک باز دوست بی تو مارا سک کندینے۔ میں چو بکند۔ بکند۔ کندگے یکی کندگے، بس۔ کندگے، زیادہ۔ جی، کندگے۔ سبا یا میں دگہ گپے گوشاں۔ بگوشی۔ من چکا سبا بی ہر کس بی، منی پروگرام فرمائشی پروگرام ہی نہیں۔ بالکل نہیں۔ گوشداروک پدا میسج راج پلانی سلام برسی، پلانی سلام برسی۔ جست نہ کنا۔ منی دیوان چشیں دیوان بلا نہیں۔ سوچکار ہے، سوچ دا مردم۔ سوچ مشورہ دے، جی، دشت گوہرگ دپا چی مارا یاد کریں مجیب دشتی۔ وشی ناکو منا ہرے ہستیں کہ سال دو چکاری تو ناکو باریں تئی ہر سال چین چکاری۔ من چو منی ہر کہ لاگی چو چکاری۔ دشتا چی مہرگل دشتی شمسا شاہ دیوانہ دوست دارگا انت، گوش دارگا انت، ناکو شعری بوان۔ شعری بچو موانا۔ بوان شعری۔ تئی شعر پر منا ناکو سک دوست باں۔ جی، ظاہریں کور شادی کورا چہ شاکر طلب بزنجو گوشیں کہ ناکو تئی دیوان باز وش انت۔ تو گوں قدیرا سلامت باتے۔ عالم ساکم شادی کورا چہ مارا یاد کنے، جست ہمے بوتاں شمے روان داتگیں و لکھتگیں۔ آدگہ ہستاں کہ جست من چکا ہمے بیتا۔ جی، مرجان سری کلگا چی جستی را داتا۔ جی۔ اشی نام مگے مسکان نورا۔ مسکان نور۔ و ساچان نورا۔ ایشانی ملک من نہ۔ آجریا۔ جی، ایشانی لک چہ من نہ۔ ڈبکا، چٹنی ڈبکا ہے نا؟ جی۔ کلاتک ڈبکا۔ ہاں، ڈبکی ہستے۔ جی ہاں۔ او، من چکو شعری وانے کہ واہ، تئی پروگرام آ۔ زاہد گوشگا، زاہد دوست دار یا زاہد شمے لک من نہ۔ زاہد جان، مہربانی، مچو مہربانی۔ منتوار، منتوار۔ پنجائی، پنجائی کے بچن کدی کپتا۔ کجی۔ جاوید چین۔ ناکوئے گلیاں ہالیٹوا۔ ناکوئے ہر گلیاں ہالیٹوا۔ ناکوئے ہر گلیاں ہالیٹوا، جملے گوک ما اشکتا چاکلیٹ وا۔ واہ، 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 زبردست، زبردست، واہ۔ شمے کچک شدا مرگیگ مرچاں۔ شمے کچک شدا مرگیگ۔ تربت کچک شدا مرگیگ مرچاں۔ دشت کچک۔ دشت کچک نے۔ چون دشت چی ہارا؟ تربت کچک شدا مرگیگ مرچاں، تربت بازار تری آلیگیں پلیٹ وا۔ واہ، واہ، زبردست، باز وش، باز وش۔ پتا کشتا کارچی ما چکا کشاں۔ پتا کشتا کارچی ما چکا زاہد کشاں۔ جان۔ زاہد جان۔ پتا کشتا کارچی ما چکا کشاں، چک زاریں کمبخت نو گاسلیٹ وا۔ واہ، واہ، بلے غلط کاں۔ وت وپتا پلنگ ءِ سرا داں زنڈیں آرڈر ءَ۔ وت وپتا پلنگ ءِ سرا دنت زنڈیں آرڈر ءَ۔ آہا۔ ناکو نشتہ مچ ءِ سرا کلونٹ وا۔ واہ، زبردست، کلونٹ زبردست۔ جنت نی۔ کلونٹ نی، بل پیدا کسی زر۔ ٹیم چنچو بچ، ٹیم بالکل 5 منٹ پش کپتا، ما ٹیم ہستی مچو بڈے آ۔ بڈے نے 5 منٹ سوتے گوشدار ہے نا، ہاں، جو بڈ سوت کی گزر پدا کائیں۔ پدا کائیں؟ ہاں۔ بالکل پدا کائیں۔ اے سوتا نادر کنے، زاہد حسین دشتی ءِ ناما، بلے چا شالا۔ مرچی ما چچو میسج ونتا، انی ترا گوشیں۔ چچو، 15 ونتا۔ یعنی 15 ہی اوپی۔ چچو تا۔ ترا ما انی گوشن گو۔ آہا۔ من چو ما نی 35 ونتا۔ 35۔ ناکو حق دو سوت پہ کتا۔ ترا ماسی بگی۔ چی؟ بگی؟ اشی لکھتگا۔ میسج اتکا۔ اتکا۔ بانی چہ جمکا۔ بانی چہ جمکا، مارا ماشاءاللہ، میسج آئے۔ سلام برسے۔ یکے آخری 98 نمبر مارا میسج دیوان انچو وشی۔ جی، آ گوشی منا وش نہ بوتا، بانک شاری گوشی منا دیوان ہچ دوست۔ شاری گوشی منا میسج داتا شی وا ناکو وا۔ یہ کو دو دیم یادی کا۔ من ترا گوشی نہ دو دیم یادی کا۔ منا بچا چی لکھتگی؟ منا لکھتے کہ مرچی ناکو پروگرام منا وش نہ بوت۔ ہاؤ۔ ایشی دیما اسکرین بالکل گوشی گئی۔ جی ہاؤ۔ من چہ وش نبی، آہا۔ شاری جست گونی۔ او، جستے گونے۔ عمر دوست کلکور ہمارا یاد کنگا۔ دیوانا دوست دارگ و گوش دارگ۔ گوشی ناکو تو بگوش کہ شتنگ چی ار گوشاں؟ ادا پہ شاری چی لکھتا؟ چوش کنا۔ اے لاتن چی گپا نا، اے گوشگ نہ با۔ گوشگ نہ با۔ گوشگ نہ با۔ جی ہو۔ بلے شاری مئے گوشداروکے، شریں سنسیئریں گوشداروکے، شریں مئے گوشداروکے اور شاری ءَ چہ مارا بازیں چیز ما در برتا اور شاری ءَ مارا سوج داتا، شاری ءَ مارا گوشتا کہ اے چیز کسے چہ ادب ءَ چہ ڈن ءَ، اے چیز چہ ادب ءِ توکا ایں۔ مارا اور اے گپ شہناز دشتی یاد کنگا ایں۔ شہناز دشتی ہم دل جہلا کنگا، وارا مئے بانکیں گوہارے۔ ناکو نو دیوان گڈی بہرا تو قصہ اوکے جنے نا۔ گونڈ کے قصہ اوکے بجن۔ گونڈ کے بجن۔ ما جنے بگوشی۔ کجام یا بگوشاں؟ اما کوئٹہ والا۔ کوئٹہ والا کجام یا؟ کوئٹہ بازیں قصہ بچو بیتگا۔ ہمے گندے تو گوشت کہ بلے، بلے، من ما چتری زورتا اور چتری بوتا۔ بوٹ والا جنا۔ بوٹ والا بجا۔ قدیر جان ابزا من 10 جوڑا ہے بوٹ۔ ہم کوئٹہ۔ کوئٹہ۔ ہاں۔ کمرہ ایرتا داتن چہ برگو پالش کنائیں۔ ما برتا پالش والے کے را تیلی آیا۔ بلے۔ تیلیا ما دک کو تب بوٹو، چڑے پالش والا شلوار پاد لگے تچگی۔ تو چو تچگی صاف پہ صاف۔ بزا بوٹا تو ما، ما۔ ناکو تو بزا، اے پالش والا دل ترک کر تو وہ پالش کو دینا۔ من چو چرا من ٹیل کش، من ٹیل کش، بلے ہما گپا بھی آلے۔ ہما گپ کو جانے۔ مئے وشتریں گپ شو۔ بلے شتا۔ مرچیگیں۔ مرچیگیں۔ من چکا مارا ہمدا چی رضا بدیے۔ اناں، اناں۔ مرچی ناکو تی گود گومتگا اتکا ادا جانے شتگا۔ ما من چو اتکا، بلے ٹیم چل بوتا، سک چل بوتا ناکو۔ چل تا، ما ٹرکی لائے تا۔ امالی کو گڈ چون کو؟ من چکا ٹیم ہمدا چی آسر بی۔ آسر بی، ما لوٹے چشو اجازت۔ دیم شنبے ناکوا و قدیرا۔ موقع بدیے، موقع بدیے۔ موکل بدیے۔ موکل بدیے۔ اللہ شمے پشت و پناہ با۔ اللہ گنج رحمتانی باہوٹ۔ گپی چیزی بیتا منا پہل بکن۔